بسم الله الرحمن الرحيم. السلام عليكم إخوتي الطلبة، كيف حالكم؟ كيف الصحة؟ أرجو أن تكونوا على أحسن حال وأتم صحة. درسنا 81، وموضوع درسنا إن شاء الله القاعدة الخامسة والقاعدة السادسة، وندرس القاعدة العقود. ما معنى العقود؟ العقود معناها 20، 30، 40، 50. فكيف نستعمل؟ هل هذه العقود تختلف وتتبدل وتتغير بتغير المعدود أو لا تتغير؟ فتعالوا ندرس. بسم الله الرحمن الرحيم. القاعدة الخامسة، العقود. ما معنى العقود؟ نحن فهمنا من 20 إلى 90. طيب، من 20 إلى 90 لها صيغة واحدة، صيغة واحدة، سواء كان التمييز مذكر أو مؤنث. مثلا أنا أقول كتابا، كتابا، فبداية نقول 20 كتابا. عندي، میرے پاس، 20 کتاباً، 20 کتابیں ہیں. وکذالک میرے پاس 20 کاپیاں ہیں، تو میں کہوں گا عندی 20 کراسة. فانظر، کراسة معدود مؤنث، کتاباً معدود مذکر. اما 20 فلا يختلف، لا يختلف 20 باختلاف المعدود، كتابا مذكر، كراسة مؤنث. كذلك 20 طالبا، 20 طالبة، فالطالب مذكر والطالبة مؤنث. أما 20 فلا يختلف. فهذا ما قاله في هذه القاعدة: العقود من 20 إلى 90 لها صيغة واحدة، سواء، سواء يعني هذا سواء كان التمييز، كان المعدود مذكر أو مؤنث، فلا اختلاف في ذلك، صيغة واحدة لا تتغير هذه الصيغة. أتى بالأمثلة. المثال الأول: في جيبي، میرے جیب میں، حوالی یعنی تقریباً 20 روپیہ، 20 روپیہ، کیونکہ 20 یہاں پر مضاف ہے نا، حوالی مضاف ہے، 20 مضاف الیہ ہے، تو مضاف الیہ میں آپ کو پتہ ہے یا آتا ہے، اور جب مضاف الیہ نہ ہو یعنی مبتدا ہو 20، ٹھیک ہے، یا خبر ہو، تو مبتدا بھی مرفوع ہوتا ہے اور خبر بھی مرفوع ہوتا ہے. تو 20 کتاباً، 20 رجلا لا باس. هنا انظروا 20 روبية، ف20 نفسه روبية، هذا مؤنث. عندي 30، يعني هذا نفهم. عندي مضاف مضاف إليه مبتدا، 30 خبر، فالخبر مرفوع، لذلك هناك 30، هناك واو موجود، 30، 30. الآن أنا مثلا أقول میں نے 30 آدمی دیکھے، میں نے دیکھے. رأیت، رأیت یہ فعل فاعل ہے، رأیت، رأى فعل، تو ضمیر اس کا فاعل. اب مفعول آئے گا، اور آپ کو پتہ ہے مفعول بھی منصوب ہوتا ہے، تو ہم کہیں گے رأیت 30، رأیت 30 رجلا، میں نے 30 آدمی دیکھے. فهناك 30، لا نقول 30، کیونکہ یہاں فعل فاعل موجود ہے. اب مفعول اور مفعول منصوب ہوا کرتا ہے. اما هنا 30، فلماذا؟ لأن عندي مضاف مضاف إليه مبتدا، و30 خبره، فالخبر يكون مرفوعا، فذلك بالواو. أما هنا فلذلك هذا يقبل العمل. طيب، يقبل العمل معرب، ليس مبني، معرب إذا دخل عليه عامل. لذلك حوالي مضاف، 20 مضاف إليه. هل فهمنا هذا؟ جيد. فهذه نراجع. انظروا، اذا اقول عندي 30 روپیہ، میرے پاس 30 روپے ہیں، عندي 30،
تو ہم یہاں پر واو کا ذکر کریں گے، لیکن جب میں نے کہا رأیت ثلاثین تو ادھر یہ آئے گا۔ تو یہی چیز مثالوں میں دو طرح سے استعمال ہوا۔ فی جیبی حوالی عشرین عندی ثلاثون دخلت من الشباک، کھڑکی سے داخل ہوئے 70 بعوضتاً 70 مچھر۔ تو 70 انظر 70 بعوضتاً دخلت من الشباک، اس طرح 70 بعوضتاً 70 مچھر دخلت من الشباک داخل ہوئے کھڑکی سے۔ فہذا اذن مرفوع۔ اشتریت فعل فاعل، میں نے خریدے 50 50 علبۃ ثقاب، علبۃ ثقاب ماچس کے ڈبے۔ تو دیکھو یہاں پر 50 ما قال 50 حالة الرفع ليس حالة النصب، حالة النصب هذا۔ اشتریت فعل فاعل، 50 مفعول اور مفعول منصوب ہوتا ہے اس لیے یا کے ساتھ۔ ممکن هذا نحن فهمنا ان شاء الله۔ فأنتم تأتون بالمثال، مثلا انا اقول رأيت 50 رجلا او طالعت 50 کتابا، میں نے مطالعہ کیا 50 کتابوں کا۔ طالعت 50 کتابا 60 کتابا 70 کتابا 80 80 90 90۔ وہکذا عندی 90 کتابا، میرے پاس 90 کتابیں ہیں، 90 عندی 90۔ طيب نتقدم إلى القاعدة بعدها، القاعدة السادسة. هنا مجرد أن نفهم أن هناك استعمال أحدا وإحدى، أحدا للمذكر وإحدى للمؤنث۔ نفهم بالمثال، مثلا میرے پاس 11 کتابیں ہیں، عندي 11 کتابا، 11 کتابا، کتاب مذکر، أحد مذکر۔ الآن أنا أقول كراسة فأقول 11 كراسة أو طالبة أو قلنسوة ٹوپیاں، أو نظارة چشمے، نظارة واحدة، نظارتان، اثنتان، 12 نظارة، 11 نظارة، 11 چشمے ہیں۔ فهذا فهمنا أحد وإحدى في بدايات العقود، كما يجوز استعمال واحد وواحدة بدلهما، يعني هنا يخبر أحدا وإحدى مثل واحد للمذكر واحدة للمؤنث۔ مثال، نفهم بالمثال، انظروا المثال، مضت 21 سنة، 21 سنة، لأن السنة مؤنث لذلك نقول 1، وكذلك نستطيع أن نقول وممكن أن نقول مضت 21 سنة، دونوں جائز ہیں، دونوں کہہ سکتے ہیں، یعنی 21 سنہ بھی کہہ سکتے ہیں اور 21 وجہ کیونکہ سنہ مؤنث ہے، اور مؤنث کے لیے احدا بھی آتا ہے، مؤنث کے لیے احدا بھی آتا ہے اور واحدۃ بھی آتا ہے۔ لذلك قال مضت 21 سنة او مضت 21 سنة، كلاهما جائز۔ ننظر الى هذا بس، مضت بمعنی گزر گیا، 21 سال میری عمر میں سے، مضت 21 سنة 21 سال گزر گئے، من عمری میری عمر میں سے۔ طیب مثال ثانی، قضیت میں نے گزارے ہیں، 21 یوما، 21 یوما، او نقول قضیت 21 یوما، 21 دن، قضیت 21 یوما وکذالک 21 یوما فی بیتی، اپنے گھر میں، ولم اخرج، اور میں باہر نہیں نکلا، لم اخرج، ما خرجت، میں نہیں نکلا تھا، 21 دن تک میں گھر میں پڑا رہا۔ فكما نستعمل أحدا نستعمل واحدا، لماذا؟ يوم مذكر، يوم مذكر، لأجل يوم قلنا أحدا واحدا، ولأجل سنة استعملنا واحدة وإحدى، نفهم هذا جيدا۔ بعده
حفظت الحديث الحادية والأربعين. الآن نحن نقرأ الحادي. لماذا الحادي؟ لأن الحديث مذكر. انظر، كانت رتبتي مؤنث فالحادية. انظر، أنا أقول الرتبة الحادية عشرة. الرتبة الحادية عشرة یعنی 11واں مرتبہ یا 11واں نمبر یا رزلٹ میں میرا جو رتبہ تھا، یعنی میرا جو نمبر تھا وہ 11واں. میں کلاس میں 11ویں نمبر پر، میری پوزیشن 11ویں نمبر پر ہے. فالرتبة الحادية أو العشرة أو رتبتي الحادية عشرة، هكذا نقول. طيب، هذا نمحو ونكتب هذا عشرة. مثلا نكتب هكذا الرتبة الحادية عشرة. وكذلك نقول الحديث الحادي عشر، کیونکہ الحدیث مذکر ہے تو ہم الحادی لگائیں گے، الحادیہ تا کے ساتھ نہیں لگا سکتے. فهذه القاعدة الخامسة والقاعدة السادسة قد فهمنا، والسلام علیکم ورحمۃ اللہ.